اے چھور وا طریقہ نہ پیا تے نہ کہیں توں پچھدے، نہ کہیں توں ڳچھدے، میں لنجا نبو کھو کے تے نکلدا تھیندے، چار ݙیہاڑے تھی ڳئے مسلسل میں اس کوں ݙیہدا پیاں، یار، اے کوئی طریقہ ہے؟ کم از کم بندہ سائیاں کوں آگاہ تے کرے نا، یار، فلاݨی شے میں تہاݙی کھویندا پیاں۔ ہیلو، کہیں توں پچھ کے نبو کھویندا تیں؟ بھائی، تیکوں تمیز کہیں نہیں سکھائی ابھراوݨ دی؟ ڳل سݨ، ڳل سݨ، توں میکوں اے تمیزاں نہ سکھوا، میں ہاں تیݙے توں وݙا، میں اے تمیزاں ساریاں سکھی اتاں۔ تیکوں اے سکھݨی چاہیدی ہے تمیز کہ اوانڈ گوانڈ دی ݙیسی کھلی ہووے، بغیر پچھے نہیں کھوݨی چاہیدی۔ اگر لوڑ پوئی ویندی ہے تاں وت بندہ پچھ گھندے بھئی یار میکوں فلاݨی شے لوڑ ہے، میں کھویندا پیاں۔ اے کوئی طریقہ ہے؟ ٻکریاں رنجاں نکلا ونڄ چھڑکے پکا رکھن تے میݙے گھا دے وچ، سارا گھا تے میݙا لتاڑ رکھے۔ پیو دی نی نبو۔ بھائی زیادہ میݙے اڳوں پیں پیں نہ کر، میں تیݙے کھوئے تے نبو ہن، میں کوئی تیݙے گھروں سونے دی اٹ کڈھ کھڑی ہے؟ میں نت کھویساں، توں میݙا کجھ کر سڳدیں؟ اچھا، ہک چوری تے ݙوجھا سینہ زوری۔ لالا، بھاویں ہووے ککھ تے بھاویں ہووے لکھ۔ اے سونے دی اٹاں آلیاں جیڑھیاں مثالاں ہن نا، ہک امیراں کوں ݙیویں، میں ہاں غریب آدمی۔ میݙے واسطے سمجھو اے نبو سونے دی اٹ ہن۔ تے توں کے کریناں، میں ڈیلی دا اللہ دا بندہ سارا گھر دا سرکٹ انہاں نبواں تے چلاوݨا پوندے۔ تیݙے دھڑی دھڑی جیݙے جیب ہن، توں ݙو جیبے جیلے بھر کے گھن ونڄ، میݙے واسطے پچھوں کیسے بچسی؟ لالا، صاف ݙسی ہوئی ڳالھ چنڳی ہے، میں نت نبو کھویساں، تے ڄݨا بݨے تے وت میݙا کجھ کر گھنیں۔ اچھا، نہیں توں میکوں اے ݙس بھئی توں بدمعاش ہیں؟ ہاں، میں بدمعاش ہاں۔ لالا، توں کیڑھے پاسوں بدمعاش ڳݨا وینداں؟ ہک نکتہ ݙسا جیندے وچ توں بدمعاشاں دی کیٹیگری دے وچ آندا ہوویں۔ اے بدمعاشاں دی کوئی علامت ہے جو ہنج نے آیا کونی وتا تے نبو کھو کے لڳا ڳیا؟ بدمعاش تے غیرت مند میں تیکوں تاں مناں ہا، توں آویں ہا میری بیٹو کھڑکاویں ہا، میکوں پیسے ݙیویں ہا، بھئی لالا اے ہنی پیسے، میکوں نبو لوڑ ہن، بازار نہ ونڄ سڳدا، میں تیݙے نبو کھویندا پیاں، وت میں تیکوں مناں ہا بھئی توں عزت دار ہیں، غیرت مند ہیں تے بدمعاش ہیں۔ تیݙے وچ ہک وی کیٹیگری بدمعاشاں آلی کونی، سارے علاقے دے کولوں توں پیسے چا کے نس آتا ہیں، پتہ نہیں کتنے علاقے دے تیں پیسے ݙیوݨے۔ ہݨ میں تیݙا جیب پھلیناں، جیب دے وچوں تیݙا ڈالر ہی نہ نکلسی۔ بدمعاش ہنجے نی ہونے۔ 96 ݙیہاڑے تھی ڳئے ہن، تساں ساݙے توں ماݨی کیتی ہے، اڄے تک تساں ماݨی دا 9500 روپیہ نہ پئے ݙے سڳدے۔ توں کیڑھی ڳل دا بدمعاش ہیں؟ جیڑھے علاقے دے وچ ونڄ تے تیݙا ناں چویندے، فلاݨے ساݙے پیسے ݙیوݨے ہن۔ توں بدمعاش بݨا تیں، بدمعاش ہنجے نی ہونے۔